السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ تے دوستو، اڄ ویندے پئے ہیں سخی سرور، اتھوں دا تہاکوں ماحول ݙکھینوں۔ اے سارے پیارے دوست، بہت ہی قابل دوست، محترم ملک توقیر کنوں، ہائے کر چھوڑے۔ السلام علیکم بھائی جان۔ اور اے میرا بھانجا محمد لطیف جنج۔ توقیر بھائی ڄلوں؟ چلو بھائی جان۔ روانہ تھیندے پئے ہیں دوستو، ول اڳوں دا ماحول تہاکوں ݙکھینوں۔ ہائے کر چھوڑو جو ہی ہے۔ کھڑی، کھڑی، کھڑی۔ ہݨ بھلا ہائے کر چھوڑو، بھلا۔ بھلا۔ سخی سرور۔ ایئرپورٹ آ ڳئے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا دوست سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ویندے پیوں سخی سرور اور سنجرے شریف کنے روانہ وی تھی ڳئے سارے پیارے دوست بہاول پور کنے آئے ودن، جلال پور پیرل کنے، ملک توقیر کنوں انہاں دا ناں ہے۔ تے ویندے پیوں سخی سرور، ارادہ بݨدا کھڑے جو فورٹ منرو وی ویسوں، اگر ویسوں تے اوہی ماحول تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ ملک توقیر کنوں دے نال سارے پیارے دوست ملک وزیر کنوں صاحب، سارے چاچو جان ملک لیاقت کنوں صاحب، ویندے پیوں سخی سرور۔ انشاءاللہ او ماحول وی تہاکوں ݙکھیسوں۔ تے ٻئے دوست کجھ مصروف ہن، اے لطیف خان جونج۔ چاچا ہائے کر چھوڑو۔ ہک ویلا ہا تیݙو آئے ہاسے۔ ہاں۔ کیوں آئے ہاسے تیکوں یاد ہوسی۔ واہ واہ۔ تیکوں کھلدا ݙیکھ کے کھلدے ہوئے۔ ہاں ہاں۔ رو پئے ہاسے تیکوں یاد ہوسی۔ واہ واہ۔ ہک ویلا ہا کوئی شے ہاسے۔ واہ واہ۔ شے ہاسے تیکوں یاد ہوسی۔ واہ واہ۔ اساں شاکر تیݙے تھئے ہاسے، کیوں تھئے ہاسے تیکوں یاد ہوسی۔ کیا بات ہے، واہ واہ، زبردست ڈاکٹر اسماعیل صاحب۔ دوستو، بالآخر اساں دربار شریف حضرت سخی سرور دی دربار تے اساں پہنچ ڳئے ہیں۔ ملک توقیر کنوں ساݙے پیارے دوست آف جلال پور پیر والا، محمد لطیف جونج آف جکھڑ امام شاہ۔ اے ݙسدا پیا ہوسی مین گیٹ حضرت سخی سرور دا۔ فقیر والا۔ اے سامݨے حضرت سخی سرور دی دربار ہے دوستو۔ فقیر بھائی، آؤ۔ ایک تو ماحول نکال۔ یوٹیوب تے۔ سرائیکی رونق لکھا ہے۔ یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اے ݙیکھو، حضرت سخی سرور المعروف لالاں والے والی سرکار، اے انہاں دی قبر مبارک ہے، ماشاءاللہ۔ اے مزار ہے انہاں دی۔ اے ساݙے پیارے دوست ملک وزیر احمد کنوں صاحب آف جلال پور پیر والا، اے ساݙے چاچو جان ملک لیاقت کنوں صاحب، چاچو ابراہیم گوپانگ صاحب آف ڈیٹ میر ہزار، ملک توقیر کنوں آف جلال پور پیر والا، محمد لطیف کنوں، لطیف جونج۔ ماشاءاللہ، زیارتاں کرݨ کرݨ دل خوش تھیندا پئے۔ مزار۔